عليكم، شخباركم كي دايرين؟ نتمنى تكونوا على خير وبخير وتكونوا بصحة جيدة إن شاء الله. Alors, les objectifs de cette partie de ce cours sont identifier une lentille, savoir identifier une lentille mince et savoir distinguer les différents types de lentilles. Donc, هادو هما les objectifs ديال هاد la partie de le cours إن شاء الله. Donc, غادي نشوفوا. Alors, غادي نشوفوا هاد les objets. Donc, كما تلاحظوا معايا هاد les objets sont constitués de lentilles. Comment différencier ces lentilles? Donc, كما تشوفوا هاد les objets كلهم كونين de lentilles. Mais qu'est-ce qu'une lentille? Donc, خصنا بعدا نعرفوا شنو هي une lentille. نحاولوا نبسطوا الديفينيسيون ديالها ان شاء الله. Alors, c'est quoi une lentille? Une lentille est un milieu transparent. Quoi? Tu comptes transparent. Un milieu comment? Transparent. Tel que le verre ou bien le plastique. Donc, هذا بالنسبة la partie الأولى des définitions بأنه c'est un milieu transparent. Tel que quoi? يقدروا يكونوا مصنوعين من le verre, plastique, plexiglas. المهم حنا نخدموا في هذا الكورس ديالنا أكثرية بلو verre. Donc, je répète, une lentille est un milieu transparent tel que le verre ou bien le plastique, limité par deux surfaces sphériques ou bien une surface sphérique et l'autre plane. Donc, هادو بالنسبة les surfaces اللي يقدروا يكونوا عند la lentille. Donc, je répète, c'est quoi une lentille? Est un milieu transparent tel que le verre ou bien le plastique limité par deux surfaces sphériques ou bien une surface sphérique et l'autre plane. باش نزيدو نفهمو مزيان شنو هو يعني الفونكسيونمون اللي تدير لا لونتي هو ان لي ريون لومينو. دونك حنا ناخذوا واحد الفيسو اللي تيكون سيلندريك ستادير باراليل ان هاد لي ريون لومينو sont déviés alors هادي هي تتوقع ديفياسيون sont déviés par réfraction sur ces surfaces. يعني انها تتوقع واحد ديفياسيون par quoi? par réfraction. علاش؟ غادي نحاولوا نجاوبوا عليها بهذا الشيما. الوغ تبعوا معايا باش تفهموا شنو معنيت réfraction. دونك شنو باش نفهموا مزيان لاحظوا معايا هنا عندنا واحد لا سورس بريمير. هاد لا سورس بريمير هي لو سوليل تتكون ناتوريل. دونك هنا شنو تيوقع؟ propagation de la lumière كما شفنا في الدوس في الكور ديال propagation rectiligne de la lumière. دونك هانتوما تتكون ريكتيلين. هنا خدينا ان ريون دونك غادي ناخذو سولمون واحد يعني ريون واحد وغادي نديرو لو سونس سيتادير هنايا راه لو سونس دو بروباغاسيون جاي من هنا حتى من هاد لا بارتي صافي مزيان. شنو تيوقع لهاد الريون هذا كما شفتو تتوقع ليه ديفياسيون. حنا باش عرفنا بان وقعت ديفياسيون كما كانت وقعت ليه ديفياسيون كان غادي يكمل. يعني هذه تتسمى ميم كوا ديريكسيون. ولكن لا ما بقاش غادي في ميم ديريكسيون بسبب شونجمون دو ميليو. حيت هنا عندي لير. دونك ملي تيكون عندنا لير حنا عارفين بان لانديس اي ايغال 1 ولكن ملي تيكون لو دونك لانديس اوغمونت باغ اكزومبل 1.5. دونك عندنا واحد شونجمون دو كوا ديال لي ميليو اوتوماتيكمون غادي توقع ديفياسيون اللي هي تسميوها ريفراكسيون. دونك جو ريبيت علاش وقعت هنايا ريفراكسيون ديال لا لوميير او بيان ديال هاد الريون هذا لانه وقع واحد شونجمون دو كوا ديال الميليو. دونك لير
هنا كاين لو باش تعرفوا بان بصح وقعت واحد ديفياسيون او بيان ريفراكسيون. لاحظوا هنايا هنا ما وقعاتش شونجمون ديال ديريكسيون، بقى غادي لانه ما بدلناش لو ميليو، بقينا دائما في لو ميليو اللي هو لير. ولكن اون فوا تيوقع شونجمون ديال لو ميليو تتوقع ديفياسيون، وديفياسيون تتمشي تتبدل على حساب، غادي تشوفوها ان شاء الله في السنوات المقبله، على حساب لانديس. دونك هذه بالنسبه لا بارتي ديال الريفراكسيون، وهذا الشيء اللي تيوقع بالنسبه لا لونتي. دونك غادي نعتبر لا لونتي هذه هي لا سيرفاس. دونك ملي تيجي واحد لو ريون، دونك شنو تيوقع ليه؟ واحد ديفياسيون بحال اللي شفنا في لا بارتي ديال بريزم. دونك هذا هو السيستيم ديال لا لونتي. دونك نعاودو نرجعو نشوفو لا لونتي باش نفهمو الديفينيسيون مزيان. دونك اخر مره نعاودها ان شاء الله. Alors, une lentille est un milieu transparent, soit le verre ou bien plastique, limité par deux surfaces sphériques ou bien par une surface sphérique et l'autre plane. Et les rayons lumineux sont déviés par réfraction sur ces surfaces. Alors, d'abord, بغيت نوريكم واحد الطريقه كيفاش تنحصلوا على واحد لا لونتي. يعني comment obtient-on une lentille? On prend par exemple deux sphères. donc هادو هما les deux sphères كما تشوفوا. هذه la première sphère ونشوفوا la deuxième sphère. Donc, هذه هي la première sphère وهذه هي la deuxième sphère. On va prendre deux sphères et les amène l'une près de l'autre. Vous voyez qu'ici, à l'intersection des deux sphères, donc هاد la sphère الأولى مع هاد la sphère الثانية، وقعت بيناتهم واحد l'intersection de deux sphères, on va voir deux surfaces sphériques. Donc لاحظوا معايا هنا شنو لقينا؟ deux surfaces. دونك نبدلوا الكولور باش تبان. هذا هي لا سيرفاس سفيريك اللي حصلنا عليها من بعد ما درنا لانترسيكسيون ديال لي دو سفير. دونك هاد لي دو سيرفاس سفيريك ملي حصلنا عليهم في هاد لانترسيكسيون ديالهم، هذه هي لا لونتي. دونك من بعد ما درنا لانترسيكسيون ديال لي دو سفير حصلنا على واحد دو سيرفاس سفيريك. دونك ملي حصلنا على واحد دو سيرفاس سفيريك، دونك هذه هي لا لونتي. حيت اش تتقول لا ديفينيسيون؟ بان لا لونتي est limitée par deux surfaces sphériques. ولكن ما كملناش لا ديفينيسيون. واحد شويه حنا غادي نرجعوا نديروا لا سويت ديال ديفينيسيون. دابا حنا نخدموا في لا بارتي غير ديال ان عندنا لا لونتي اي ليميتي باغ دو سيرفاس سفيريك. دونك حنا شنو غنشوفوا دابا؟ غادي نشوفوا هاد لي دو سفير peuvent avoir différentes positions. دونك اجي نشوفوا les autres positions ديال هاد لي سفير. les autres positions ديال لي سفير هما هادو. دونك شكون هما هاد لي بوزيسيون؟ سوا هاد لي دو سفير بحال شفنا في ليكزامبل ماشي بالضروري يكون عندهم ميم ريون. دونك هاد لي دو سفير كما شفنا دابا وقعت بيناتهم واحد لانترسيكسيون. دونك هذه هي لا سفير باردون، هذه هي لا لونتي حيت لانترسيكسيون. دونك نشوفوا دوزيام بوزيسيون هي ان هاد لا سفير جات في هاد البلاصه نو. دونك هنايا غتكون هذه هي شنو هي لا لونتي. توجور نديرو واحد الرابيل ديال ديفينيسيون. سي ليميتي باغ دو سيرفاس سفيريك. troisième بوزيسيون ديال لي دو سفير هي هذه. نتمنى يكون الدرس كنت فهم شويه هاد لا بارتي نهضر عليها ديال ديفينيسيون ديال لا لونتي.
alors شفتوا معايا دونك هاد لا بارتي اللي لقيناها هي la lentille toujours limitée par deux surfaces sphériques. ولكن يعني pour la définition du lentille ça marche avec une surface sphérique et une surface plane. Donc هادو هما اللي نشوفوا les autres positions ديال ملي تكون عندنا une surface plane et une surface sphérique. دونك هنايا غادي نشوفوا عندنا واحد سفير على هذا الشكل غادي ناخذوا واحد سيرفاس بلان. دونك هنا غادي نحصلوا على واحد لا لونتي. دونك ولا شفنا لا ديفينيسيون لا سويت ديال لا ديفينيسيون بان لا لونتي est limitée par une surface sphérique et l'autre plane. دونك وغنشوفوا هذه عاوتاني بنفس الطريقه. ها هي لا سفير ولكن عندنا هنايا لا سيرفاس بلان. دونك هذه هي لا لونتي. دونك في هذه الحاله تنقولوا بنفس الطريقه بان لا لونتي ليميتي بار اون سيرفاس سفيريك اي لوتر بلان. ولكن من هادشي كامل اشنو تيهمنا في لي لونتي؟ دونك انا راني جمعتهم على اساس باش نفهموهم ان شاء الله. alors كما تتشوفوا هنا هادوك هما لي 3 ou bien les 2 catégories اللي جمعناهم هنا. alors et ce qui est important pour les lentilles هو هاد l'épaisseur. دونك هاد l'épaisseur هو اللي خصنا نهتموا به بزاف باش نفهموا مزيان. alors هاد l'épaisseur هذا تلاحظوا بان كاينه واحد لا ديفيرونس بينو ما بين هاد ليبيسور اللي كاينه في السونتر لو سونتر ديال لا لونتي وما بين هاد ليبيسور اللي كاينين في لي بور. دونك هذا تيتسمى ليبيسور او سونتر وهذا ليبيسور او بور. دونك غادي نديرو واحد الكومباريزون ما بين ليبيسور اللي كاينه في السونتر وما بين ليبيسور اللي كاينه في لي بور دو كوا دو لا لونتي. دونك شنو غادي نلاحظوا مثلا ولا شدينا باغ اكزومبل هاد لا بارتي الاولى. دونك غادي نحاولوا نفسروهم مزيان ان شاء الله. غادي نديروا واحد الكومباريزون قلنا ما بين ليبيسور اللي كاينه في السونتر وليبيسور اللي كاينه في لي بور. الوغ شنو تنلاحظوا اشاك فوا في هاد لي 3 تيب بيان هاد لي 3 فامي شنو تنلاحظوا بان هاد ليبيسور اللي كاين في السونتر اي بلو غراند كو l'épaisseur au bord. De quoi? De la lentille. Donc je répète, l'épaisseur ou bien نقدروا نديروها بميم phrase غير نبدلو شويه نقولوا l'épaisseur des bords plus petite qu'au centre de quoi? De la lentille. Donc شنو تنسميو هادو كلهم حيت عندهم نفس الحاجه. ها انت l'épaisseur هنايا كبيرة par rapport à l'épaisseur ديال les bords. L'épaisseur ديال centre est plus grande que l'épaisseur ديال les bords de la lentille. Donc هاد les 3 اش تنسميوهم les lentilles à bord mince. حنا تنشوفوا دابا les bords. Donc je répète هاد les lentilles اش تنسميوهم les lentilles à bord mince. هادو هما les bords de quoi? De la lentille. Et la même chose pour les autres lentilles اللي عندنا هنايا. دونك غادي نديرو كومباريزون ما بين l'épaisseur au centre et l'épaisseur des bords. دونك شنو تنلاحظوا هنايا ان l'épaisseur ديال السونتر est plus petite par rapport à l'épaisseur de quoi? Des bords. Donc même chose بالنسبه لهنا l'épaisseur ديال هنا est plus petite بالنسبه l'épaisseur ديال لي بور. كذلك بالنسبه لهنا l'épaisseur ديال le centre est plus petite على l'épaisseur ديال لي بور. هادو بثلاثه اش تنسميوهم؟ ce sont des lentilles à bord épais. à bord épais. donc هادي بالنسبه لا بارتي الثانيه ديال لي lentilles. donc je répète
هادو تيتسماو دي لونتي à bord mince. Donc je vais changer la couleur باش تعقلوا عليهم ان شاء الله. Donc بالنسبه les lentilles à bord mince ها هما لي بور تتسماو دي lentilles à bord mince. دي lentilles à bord mince هادو تيتسماو دي lentilles à bord épais. à bord épais. à bord épais. دونك هذه بالنسبه لا بارتي ديال les lentilles à bord mince et les lentilles à bord épais. Voilà les deux catégories de lentilles. En fait, ces deux lentilles, on va les classer par deux types. Alors, les lentilles à bord mince, ce sont des lentilles convergentes. Et les lentilles à bord épais, ce sont des lentilles divergentes. Alors, بالنسبة لي lentilles à bord mince اللي غادي نبقاو نسميوهم les lentilles convergentes, on a trois types بالنسبة لا ou bien la lentille à bord mince. Donc هذه à bord mince. Donc هذه تتسمى biconvexe. bi c'est-à-dire عندها هادو لي دو. دونك بي تنقصدو بها دو. biconvexe. هنا تتسمى plan convexe. هذا تسمى مينيسك كونفيرجون. دونك هذه بالنسبه للتيب الاول اللي هما لي لونتي كونفيرجون توجور عندهم لي بور مانس. الوغ بالنسبه للدوزيام تيب اللي سميناه لي لونتي ديفيرجونت دونك عندنا حتى هما ثلاثه. عندنا بي كونكاف بي كونكاف بلون كونكاف et finalement عندنا ménisque divergent. Donc je répète, عندنا deux types de lentilles. عندنا lentilles convergentes et lentilles divergentes. Donc باش نفهموه مزيان غادي نشوفوا هاد l'image. alors بالنسبه لشفنا alors التيب الاول اللي هما لي لونتي كونفيرجون. دونك خدينا واحد ليكزامبل اللي هو بي كونفكس اللي هو داخل مع ديك المجموعه ديال لي لونتي كونفيرجونت. دونك هنا lorsqu'on place une lentille à bord mince sur le trajet donc هذا هو le trajet ديال les rayons lumineux sur le trajet d'un faisceau de lumière des rayons, on constate que ces rayons, alors شنو تلاحظوا بان هاد les rayons se rejoignent à la sortie de la lentille. donc في هاد الحاله اش تنقولوا بان هاد la lentille converge les rayons. donc داكشي باش نسميوها une lentille convergente لانها جمعات هاد les rayons في واحد البوين اللي غادي نعرفوها في لا بارتي الثانيه ديال الكور ان شاء الله. الوغ لا مشينا التيب الثاني اللي هما لي لونتي ديفيرجونت. علاش قلنا عليهم بانهم دي لونتي ديفيرجونت؟ كذلك خدينا واحد ليكزامبل ديال اون لونتي بي كونكاف اللي هي لونتي ديفيرجونت عندها ابور ايبي. كذلك lorsqu'on place un ou bien une lentille à bord épais sur le trajet d'un faisceau de lumière de rayons, on constate que ces rayons s'écartent. Donc, s'écartent les uns des autres. Donc, le contraire de lentille divergente. هنا les rayons غادي تيتجمعوا تلقى في واحد البوين. هنا les rayons غادي تيكبر l'écart. يعني ما حدنا تنزيدوا l'écart تيتزاد. Donc هذا هو التفسير علاش تنحكموا على بان لي لونتي à bord mince ce sont des lentilles convergentes parce qu'ils convergent les rayons. داكشي باش تسمى لونتي convergente. هذه تتسمى لونتي divergente حيت لي ريون من بعد ما تيدوزو هاد لا لونتي les rayons s'écartent les uns les autres. donc on dit qu'ils divergent
دونك هذه بالنسبه لا بارتي ديال نفرقوا ما بين لونتي كونفيرجونت اي لونتي ديفيرجونت. نتمنى تكون هاد لا بارتي تفهمت مزيان. دونك باش ناخذوا دي زيكزامبل على هاد لي لونتي في تلقاوهم. باغ اكزومبل ولا خدينا هاد ليماج. الوغ شنو تلاحظوا؟ lorsqu'on observe un texte ou bien en général, donc on a dit un texte ou bien en général un objet de près d'une lentille convergente, il apparaît toujours plus gros. لاحظوا هنايا هاد l'écriture بنت كبيره. دونك شنو هو السبب؟ هو ان عندنا une lentille convergente. Par contre لا شفنا في هاد l'exemple هذا lorsqu'on observe يعني même texte لا شفنا هاد لو تكست هذا alors de près d'une lentille divergente donc شنو غادي نلاحظوا il apparaît toujours هاد لو تكست plus petit. donc هنا عندنا lentille convergente donc الكتابه بانت كبيره. هنا عندنا une lentille divergente donc بانت الكتابه صغيره. donc هنا في تلقاو الاستعمالات ديال لي لونتي كونفيرجونت اي لي لونتي ديفيرجونت وغادي نشوفهم مستر هما كذلك بالنسبه في لا سويت ديال لي كور ان شاء الله ديال لي لونتي.